أعزائي التلاميذ، مقبلين على الامتحانات الجهوية البكالوريا. بعد ما شفنا الأسئلة اللي كتطرح باستمرار في لابواط ميرفاي وشفنا شابيتر 1 2 3 و 4، احنا وصلنا اليوم للفصل الخامس، وكنطلب من الله سبحانه وتعالى بأنكم تكونوا على استعداد وعندكم همة عالية باش تفوتوا الامتحانات وتربحوا إن شاء الله نقاط مفرحة. ونبداو بسم الله بأهم الأحداث في الفصل الخامس. Donc, les événements les plus importants dans le chapitre 5. Le frère est gentil avec les élèves. Il se prépare pour la fête d'Ashura. بمعنى الفقيه ظريف مع التلاميذ وكيوجدوا الحفلة ديال عاشوراء. La mère s'absente avec Lalla Aïcha. Sidi Mohamed est seul chez lui. Il a peur. بمعنى أن الأم غابت هي وللا عائشة وسيدي محمد بوحده في الدار وخوفان. Lalla Zoubida raconte à ses voisines les soucis de Lalla Aïcha qui a tout vendu pour aider son mari. بمعنى بأن للا زبيدة كتحكي للجيران المشاكل ديال للا عائشة اللي باعت كل شيء باش تعاون الزوج ديالها. Le décès de Sidi Mohamed Ben Tahir. الوفاة أو الموت ديال سيدي محمد بن طاهر. La tristesse de Sidi Mohamed et le récit de son père. الحزن ديال سيدي محمد والقصة ولا الحكاية ديال باه. سيدي محمد rêve qu'il était mort، يعني سيدي محمد حلم بأنه مات. La mère offre une chaînette à Sidi Mohamed. الأم أهدات سلسلة لسيدي محمد. Sidi Mohamed s'est disputé avec Zineb car son chat lui a volé sa chaînette. بمعنى أن سيدي محمد غادي يتخاصم مع زينب لأن القط ديالها سرق له السلسلة. هذه الأحداث هذه يعني بأنها بمثابة تلخيص للرواية أو الفصل. إذا ركزوا عليها فهموها، راها بحال لو ريزومي. إذا غادي نفوتوا لي كيسيون اي لي ريبونس، الأسئلة والأجوبة ديالها اللي كتطرح عادة في الامتحانات وكتكرر بزاف. La question numéro 1. Comment était le fqih le mercredi? كيفاش كان الفقيه نهار الأربع؟ Réponse. Le fqih était gentil, gai et souriant. بمعنى كان ظريف ناشط وكيبتسم. La question 2. Quelle était la conséquence de l'état de gaieté de fqih؟ يعني كيف كانت النتائج أو النتيجة ديال الحالة المبتهجة ديال الفقيه؟ Réponse. Le fqih ne distribua aucun coup de baguette. الفقيه ما عطى حتى شي ضربة بالعصا ديالو. يعني عادة كان كيضرب كل نهار كيضرب التلاميذ ديالو، هذا النهار لا. La question 3. Quelle fête les écoliers allaient-ils célébrer؟ باش غادي يحتفلوا التلاميذ؟ طبعا لا ريبونس لا فيت دو عاشوراء، يعني الحفل ديال عاشوراء. Question 4. Combien de jours avaient les écoliers pour préparer la fête؟ شحال كان عندهم الوقت من نهار باش يوجدوا يهيئوا هذه الحفلة؟ La réponse c'était 15 jours. Question 5. De quelle figure de style s'agit-il dans l'énoncé suivant؟ qu'Allah t'ouvre les portes du savoir. أنا كنطلبوا لا فيغور دو ستيل في هذه الجملة هذه. المعنى ديال الجملة الله يفتح لك أبواب العلم. بيان سور سي اون ميتافور، وتكلمنا حنا قلنا بأن لا ميتافور هي واحد التشبيه بدون أداة تشبيه. C'est une comparaison, c'est une sorte de comparaison sans l'outil de comparaison. Il a comparé le savoir à une maison ou à un château qui a des portes fermées. يعني كأن هذاك لو سافوار العلم
يعني هنا مثلوا بواحد الدار عندها البيبان ديالها مغلوقين مسدودين، وكيطلب من الله ان هاد البيبان ديال هاد الباب ولا ديال هاد الدار هادي تفتحوا ليه. 6. Quelle était la cause de l'absence de la mère du narrateur? شنو هو السبب ديال الغياب ديال الام؟ Réponse: elle était sortie avec Lalla Aïcha. 7. Que fait la mère du narrateur en rentrant à la maison? شدارت الأم ديال الراوي ملي رجعت للدار. Elle donne à manger à son fils et s'empresse de raconter les malheurs de Lalla Aïcha à Fatma Bziouyia et Rahma. يعني عطات الولد هذاك ياكل وجرات باش تحكي المصايب ديال للا عيشة لفاطمة البزيوية ورحمة. Question 8. Des cris, des hurlements déchirèrent l'atmosphère. De quelle figure de style s'agit-il ici? يعني صراخ وصياح قطعوا الفضاء. هذه الترجمة تقريبا حرفية باش نحافظوا على المعنى ديال هاد la figure de style. Bien sûr, il s'agit ici d'une métaphore. Déchirèrent l'atmosphère. قطعت الفضاء. هنا il a comparé les cris et les hurlements à des couteaux. كأن les cris les hurlements بحال شي موس اللي كيقطع. Donc c'est une métaphore, hein, parce qu'il n'y a pas d'outil de comparaison, donc c'est une métaphore. La question 9. En quoi consistent les malheurs de Lalla Aïcha? باش شمن علاقة يعني باش كتعلق هاد المصايب ديال لالا عيشة. La réponse: Lalla Aïcha a tout vendu, mobilier et bijoux, pour acheter le matériel nécessaire à l'installation du nouvel atelier de son mari. بمعنى لالا عيشة باعت كل شيء، الأثاث ديال الدار والجواهر ديالها باش تشري الأدوات ولا الماتيريال اللي كيحتاج ليها راجلها للورشة الجديدة ديالو. Question 10. Qui est mort dans le quartier? شكون هذا اللي مات في الحومة؟ طبعا لا ريبونس سي سيدي محمد بن الطاهر لو كوافور، سيدي محمد الحلاق. Question 11. Les objets ne me reconnaissaient plus, ils m'opposaient un visage hostile. بمعنى الاشياء ديالي ما بقاتش كتعرفني ولات كتشوفني بشوفات العدو. اذا كاين لا فيغور دو ستيل الجمله. Bien sûr, c'est une personnification. C'est une personnification. Pourquoi c'est une personnification? Parce que les objets ont des qualificatifs d'un humain. ولات عندها خصائص ديال الانسان. Donc c'est une personnification. رحنا شرحنا بطريقة مستفاضة في الحلقات اللي فاتت. Question 12. Pourquoi Zoubida voulut-elle partir sur le champ à la maison du défunt? علاش بغات تمشي بسرعة للدار ديال المتوفى ديال اللي مات؟ Réponse: elle avait envie de pleurer. كانت محتاجة، كان عندها الغرض باش تبكي. La question 13. Quand Zineb a-t-elle réussi à pleurer? فوقاش زينب نجحت باش تبكي، يعني قدرت تبكي. La réponse: lorsqu'elle reçut de Sidi Mohamed un coup de poing sur le nez. مي تلقات واحد البنية على نفها من عند سيدي محمد. Numéro 14. Dans le délire du narrateur, en quoi sa boîte à merveille se métamorphose-t-elle? بمعنى كيفاش تغير الصندوق لا بوات ا ميرفي صندوق العجب او العجائب منين الراوي كان في الهدايا ديالو. Réponse: elle se métamorphose en cercueil qui l'emporte dans les palais d'émeraude. يعني تحولت من واحد تابوت اللي حملو اللي هزو وداه للقصار ديال الزمرد، يعني اللي كان كيحلم في الهدايا ديالو. Question 15. Que fait le père pour consoler son enfant? شدار الاب
باش يواسي ولدو. Il lui raconte l'histoire d'un pieux boutiquier. حكالو القصة ديال التقي مول الحانوت. Question 16. Pourquoi le boutiquier n'a pas accompagné les mendiants ou le mendiant à sa tombe? علاش هذاك مول الحانوت ما مشاش في الجنازة ديال الطلاب ديال السعاي ديك الفقير؟ La réponse, car il prétend avoir vu les anges du paradis accompagnant le cadavre solitaire. لأن هذا مول الحانوت كان ادعى بأنه شاف الملائكة ديال الجنة غادية مع الجثة اللي كانت واحدة، ما كان غادي معها حتى شي واحد. Question 17. Un rayon de soleil anima les mosaïques décolorées. طبعا هذا une question de langue. Donc quelle est la figure de style dans ce passage? المعنى ديال l'exemple واحد الشعاع ديال الضوء حيا داك الزليج الباهت. Bien sûr, donc c'est une personnification. ياك parce que الزليج ما كيحياش، ما كيرجع ليه الروح. Donc c'est une personnification. Question 18. Qu'arrive-t-il à la chaîne du narrateur? اش وقع للسلسلة ديال الراوي؟ Réponse. Sidi Mohamed a mis la chaînette sur le cou du chat de Zineb. Ce dernier n'arrive pas à l'enlever, alors il s'enfuit avec elle. بمعنى أن سيدي محمد دار داك لا شينيت، ديك السلسلة على العنق ديال القط ديال زينب، والقط ما قدرش يحيدها من عنقه وهرب بها. هنايا ودا لاحظنا كاين هنايا لا شين وكاين لا شينيت، ياك؟ لا شين هي السلسلة ولا شينت هو التصغير ديال السلسلة الصغيرة. Question 19. On distinguait dans le vacarme une voix plus grêle que les autres se lamentaient. De quelle figure de style s'agit-il ici? يعني المعنى ديالها في وسط هاد الضوضاء وهاد الصداع كان واحد الصوت كيندب ومتميز على الأصوات الأخرى. إذن هنا عندنا la figure de style c'est une synecdoque، يعني prendre la partie pour le tout، يعني كتعوض الجزء بالكل أو العكس. وقلنا باش نأكدوا على هذا لا فيغور دو ستيل في الحلقات اللي فاتوا، وجبت واحد المثال كررته غادي نكرره لأنه سهل وبسيط وكنعرفوه كلنا. هو بحال قلنا شي واحد طلب اليد ديال البنت من باها، يعني أن اليد هو ما طلبش اليد بوحدها، طلب البنت ككل. إذن الجزء من الكل، هذا هي كنسميوها لا سينيكدوك. La question 20. La pauvre femme a tout vendu, même les rats n'ont plus rien à se mettre sous la dent. المرأة المسكينة باعت كل شيء، حتى الفيران ولا الطبات ما بقى عندهم ما يديروا تحت السن ديالهم، يعني ما بقى عندهم ما ياكلوا. La figure de style c'est l'hyperbole، المبالغة بسيطة يعني واضحة. La question 21. Relevez dans le texte 4 mots appartenant au champ lexical de la colère. بمعنى استخلص من هذا النص 4 الكلمات اللي كينتميو للحقل الدلالي ديال الغضب. طبعا هما furieux يعني غاضب، rage السعر، indignation سخط، violence العنف. Donc ce sont 4 mots appartenant au champ lexical de la colère. Question 22. Les vieilles nattes changées et remplacées par des nattes neuves. Quelle est la figure de style? هنايا عندنا l'antithèse. Antithèse. نطلب التلاميذ اللي ما فاهمينش هاد لي فيغور دو ستيل رجعوا للحلقات اللي فاتوا، لان فيها شرحنا
بدقه هاد لي فيغور دو ستيل اللي كيتعاودوا. اذا كانت شي فيغور دو ستيل جديده عاود نديروا ليها الشرح ديالها. هنا المعنى ديالها الحصاير القديمه تغيرت وبدلوها بحصاير جديده. فين كاينه هنا فيغور دو ستيل؟ علاش كاينه هنا اونتيتيز؟ لان عندنا لو مو فيي قديمه وعندنا لو مو نوف جديده، يعني جوج الكلمات متعارضه. ولكن هنايا كنتكلموا على اونتيتيز، ما كنتكلموش على اوكسيمور، لان في لونتيتيز ملي كيكونوا هاد الكلمات المتناقضه كيكونوا مفرقين بكلمه ولا اكثر. فيي وكاين بيناتهم نات شونجي رومبلاسي بار دي نات، اذا كاين بيناتهم شي حاجه. عاد جات نوف اللي هي العكس، واذا جات فيي نوف لاصقه مع بعضياتها ما كاين حتى شي حرف حتى كلمه ما بيناتهم، كنا غادي نتكلموا ديك الساعات على لوكسيمور وغادي نشوفوا فيما بعد. Question 23. Elle déployait de 20 efforts. إذا كاين la figure de style هنايا. Elle déployait de 20 efforts. 20 efforts. 20 يعني المعنى ديال هذه الكلمة هي أنها كانت كتبذل مجهودات بلا فايدة. إذا 20 بدون فايدة، effort مجهودات. هنايا إذا لاحظتوا بأن جوج كلمات متعارضة ولكن جات لاصقة ما بيناتهم شي حرف او شي كلمه، هنايا كنتكلموا على لوكسيمور. واذا جات بيناتهم كلمات، جات مثلا دو فان وكاين كلمه وعزت افور، ديك الساعه تولي اونتيتيز. Question 24. Quel pouvoir Sidi Mohamed croyait-il avoir؟ يعني اش من قدره كان سيدي محمد كيظن بانه عنده، كان كيظن ان عنده واحد القوة واحد القدرة غريبة. La réponse: le pouvoir de transformer tous les objets en or et en joyaux. هي أنه كيقدر يحول الأشياء، يرجعها ذهب ولا يرجعها جواهر. La question 25. Par quoi finit la mésaventure du narrateur avec le chat de Zineb؟ باش انتهت هذيك المغامرة السيئة ديال الراوي مع القط ديال زينب. La réponse: elle finit par une dispute violente entre lui et Zineb, la propriétaire du chat. يعني انتهت بالدباز، واحد الدباز عنيف بينه وبين زينب مولات القط. أعزائي التلاميذ، احنا وصلنا للنهاية ديال الفصل الخامس ديال لا بواط ميرفي. كنتظر منكم الملاحظات والأسئلة ديالكم، وما تنساوش تعبروا على هذه الاستفادة ديالكم إذا استفدتوا بالإعجاب بالفيديو، وضعوا اللايك وشاركوا في القناة باش توصلوا الحلقات الأخرى قبل ما تبدأ الامتحانات. قبل ما نودعكم ننصحكم بهذا الدعاء هذا: اللهم انفعنا بما علمتنا وعلمنا ما ينفعنا وزدني علما، اللهم افتح لي أبواب حكمتك وانشر علي من رحمتك ومنن علي بالحفظ والفهم، سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي. ودمتم في رعاية الله، والسلام عليكم ورحمة الله تعالى وبركاته.